السلام علیکم، من فاطمہ آدم بلوچ فرام احساس ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ احساس ویلفیئر آرگنائزیشن بلوچستان یک نان پروفٹ آرگنائزیشن ہے کہ آ مریضانی علاج کنت و مرچی ادا ما دو روچ فیسٹیول ءَ یک اسٹال جتا کہ آودا احساس ویلفیئر آرگنائزیشن سنگت نشتگاں اور ڈونیشن کلیکٹ کنگا ہاں پہ ہما مریضاں و ہما مردماں کہ آ بیماراں یا پھر تنگ دستاں۔ احساس ویلفیئر آرگنائزیشن مریضانی ہم سرا کار کنتے و لاک ڈاؤن ٹائم ءَ راشن ڈسٹریبیوشن ہم کتگ و باقی انو سردی کہ پیداک ایشی توکا ما کمبل وغیرہ ہم ڈسٹریبیوٹ کنگا ہم۔ باقی احساس ویلفیئر آرگنائزیشن ءَ ٹی ایل سی نام ءَ یک ہاسپٹل ہم استیں کراچی ءَ کہ آودا احساس سنگت استاں، آودا میڈیکل ٹیم استیں کہ آ مریضانی ہمراہداری کناں و آناں براں ڈاکٹرانی کرا و آنی علاج ہم کنائیناں۔ و من قوما چہ ہمے دستبندی کنی کہ احساس ویلفیئر آرگنائزیشن بلوچستان ءَ ہیلپ بکنے، آئی سپورٹ بکنے تاکہ آ گیش چہ گیش مردمانی مدد ءَ کت بکن۔ منت۔